الغياز امدد عاشق الخواجگا ما فقیر نم سلطان امیر مات چراغ چشتی شہر اولیاء غریب نواز بہار گلشن ایمان ہے غریب نواز معین الدین کا درجہ منی مشکل کشائی ہے خدا شاہد خدا تک میرے خواجہ کی رسائی کاغا اور سکتن کھئیو چن چن کھئیو ماس انہیں کو مت کھئیو میرے خواجہ ملن کے آج تو اس لیے راجن کے تو مہراج معین الدین راجن کے تو مہراج معین الدین كرپا کرو مہاراج معین الدین خواجہ عطا رسول خواجہ كرپا کرو مہاراج آؤ راجن کے تو مہاراج مرسن دروازے راجن کے تو مہاراج مرسن دروازے آل نبی اولاد علی ہو ابن سکی ہے خواجہ تم رکھو تو لاہ سکت میں او مورے خواجہ خواجہ کرپا کرو مہارا معین الدین خواجہ عطا رسول خواجہ کرپا کرو مہارا ایشیا کے تم ہو سرتاج انڈیا کے تم ہو سرتاج معین الدین کرپا کرو مہاراج حق معین کرپا کرو مہاراج او خواجہ موتو رسول خواجہ کرپا کرو مہاراج راجن کے تو مہاراج اور خواجہ پیرا راجن کے تو مہاراج معین الدین کرپا کرو مہاراج معین الدین خواجہ رسول خواجہ کرپا کرو مہاراج بگردا میں بلا اٹھا دکستی ضعیفان شکستا رد پشتی آج چھ رجب ہے اس لیے پیش کر رہا ہوں بگردا میں بلا اٹھا دکستی ضعیفان شکستا رد پشتی بہ کے خواجہ عثمان ہارونی منا
لعنت كنيا مين الدين تشتي او مور خواجا پیا مور گھر ایو اجری مرئیا کے دل سے بچائیو او مور خواجا مور گھر ایو او مور چستی پیا مور گھر ایو مجھے مرائیا کے پھر سے بچائیو آ اتنی عرض ہمار مر ساجا والا اتنی عرض ہمار مر بلدانا والا اتنی عرض ہمار مینو دین کرپا کرو مہارا مینو دین خواجا عطا رسول خواجا کرپا کرو مہارا خواجا جی مہاراجا مہاراجا راجن کتو مہاراج مینو دین آگن دیا کتو مہاراج مینو دین کرپا کرو مینو دین خواجا مقبر خواجا ایسن سندر مقبر خواجا ایسن سندر مات پکشوار گنگر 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 نینو تو ہو رے ہے کٹھور مور خواجا پیا نینو تو ہو رے مینو دین